عليڪم ناظرين مهراڻ ٽي وي ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي سڀ کان پهرين هڪ نظر هيڊلائن تي. آرمز جو سامونڊي لنگهه کورائڻ ۾ مدد نه ڪرڻ تي آمريڪي صدر دنيا کان ناراض. ڊونلڊ ٽرمپ چيو آهي ته نيٽو جي دفاع لاء اربين ڊالر خرچ ڪيو پر اسان جي دفاع لاء ڪير به موجود نه آهي، برطانوي وزيراعظم مون کي مايوس ڪيو آهي. اسٽارمر کي ٻڌائي ڇڏيو آهي ته جنگ کٽڻ کانپوء اوهان جي جنگي جهازن جي ضرورت نه آهي. اوول آفيس ۾ ميڊيا سان ڳالهائيندي آمريڪي صدر وڌيڪ چيو ته چين جو دورو ڪرڻو آهي ته مون کي آمريڪا ۾ رهڻو پوندو. چين جو دورو هڪ مهينو ملتوي ڪرڻ جي درخواست ڪئي آهي. ايران خارڪ ٻيٽ تي حملي جي صورت ۾ ڀرپور ۽ فيصلائتو جواب ڏيڻ جو چتاء ڏئي ڇڏيو. ايراني فوج جي ترجمان چيو آهي ته جنهن ملڪ مان خارڪ ٻيٽ تي حملو ٿيندو ان جي تيل وارن مرڪزن تي جوابي حملو ڪنداسين. ايراني فوج جي ترجمان وڌيڪ چيو آهي ته ايراني فوج جڏهن به ڪنهن معاملي ۾ وارننگ ڏيندي آهي ته ان تي عمل به ڪندي آهي. برطانيا ۽ ٻين ملڪن کان پوء يورپي يونين به وچ اوڀر جنگ ۾ شامل ٿيڻ کان انڪار ڪري ڇڏيو. پرڏيهي وزيرن جي اجلاس بعد آبنائي حرمس آپريشن ۾ حصو نه وٺڻ جو فيصلو. بيان ۾ چيو ويو آهي ته تڪرار جي خاتمي لاء سفارتڪاري بهترين رستو آهي. آپريشن غضب الحق جاري، پاڪ فوج جا افغانستان ۾ ڪامياب فضائي حملا. سيڪيورٽي ذريعن موجب پاڪ فوج 16 مارچ جي رات ڪابل ۽ ننگرهار ۾ افغان فوجي ٺڪاڻن کي نشانو بڻايو. پاڪ فوج ڪابل ۾ ٻن هنڌن تي technical support infrastructure ۽ ammunition storage کي تباهه ڪري ڇڏيو. سيڪيورٽي ذريعن جو وڌيڪ چوڻ آهي ته پاڪ فوج پاران ننگرهار ۾ چئن هنڌن تي ملٽري ٺڪاڻن کي نشانو بڻايو ويو. پان سيد آباد ويجهو مسافر ڪوچ ڪلٽي، ٽي ڄڻا فوت، 30 کان وڌيڪ زخمي، خدا آباد ڀرسان انڊس هاء وي تي خوفناڪ حادثو، فوتين جا لاش ۽ زخمي اسپتال منتقل، فوتين جي نينگري زليخا سولنگي ۽ بلاول مگسي طور سڃاڻپ، زخمين ۾ اميران مگسي، سارا، مهڪ، ثمينا ۽ ٻيا شامل، ڪجهه جي حالت نازڪ، ذريعن جو چوڻ آهي ته لاڙڪاڻي کان ڪراچي ويندڙ ڪوچ ڊرائيور کي ننڊ اچڻ سبب الٽي ٿي پئي. حيدرآباد ۾ گهر کي باهه، ٽي ڀائر ڀينرون سڙي فوت، قاسم آباد ۾ علي پيلس چوڪ ڀرسان دڪانن مٿان ٺهيل گهر ۾ اوچتو باهه ڀڙڪي اٿي، واقعي ۾ ٽي ڀاتي موقعي تي سڙي فوت ٿي ويا، ريسڪيو عملي پهچي باهه تي ضابطو آندو، فوتين ۾ نديم صديقي جون ٻه ڌيئرون عيفا مريم ۽ پٽ شاهنواز صديقي طور سڃاڻپ، ناري عيفا صديقي اعتڪاف ۾ ويٺل هئي، گهر مڪمل طور تي سڙي ويو. ريسڪيو عملي موجب باهه شارٽ سرڪٽ سبب لڳي، جنهن اک ڇنڀڻ سان ئي سڄي گهر کي لپيٽ ۾ آڻي ڇڏيو. روهڙي ويجهو جاگيراڻي ڌرين ۾ پراڻي تڪرار تان جهيڙو، نوجوان قتل، دوبر ٿاڻي جي حد ۾ ڌرين وچ ۾ هلندڙ تڪرار تيز، هڪ ٻئي مٿان هٿيارن جا منهن کولي ڇڏيا، فائرنگ ۾ نوجوان حامد جاگيراڻي مارجي ويو، واٽهڙو عورت سميت ٻه ڄڻا زخمي، ڌرين ۾ ڏيڍ سال اڳ مينهن چوري تان شروع ٿيل تڪرار ۾ 20 کان وڌيڪ ماڻهو قتل ٿي چڪا. ورڪشاپ ۾ جوڳين جو پوليس زيادتين خلاف مرليون وڄائي احتجاج، اهلڪارن پاران تنگ ۽ گرفتار ڪرڻ خلاف جوڳي روڊن تي نڪري آيا. جوڳين جي وڏي انگ پريس ڪلب آڏو ڳچيء ۾ نانگ وجهي انوکو احتجاج ڪيو. ميڊيا آڏو دانهيندي جوڳين چيو ته پوليس پنڻ به نٿي ڏئي، گرفتار ڪري رشوت ورتي وڃي ٿي، پئسا نه ڏيڻ تي پوليس هڪ جوڳي کي جيل موڪلي ڇڏيو آهي، انصاف ڪيو وڃي.